مدینے میں بلا لو پھر مجھے شاہ بیرو بر مدینے میں بلا لو پھر مجھے کی فرمائش ہے سنیے کوئی جایا کھے عربی ڈھول تائی بلا لو پھر مجھے عائشہ اے بہرو پر مدینے میں ہاں بلا لو اس بچے نو کسے سکھایا اے میرے آقا دی عنایت ہے اے میرے آقا دی عنایت ہے تے او دے والدین دی تربیت ہے جڑا اس عمر چ کہہ رہے ہیں تے میں جس عمر چ بیٹھا میں کی کہہ رہا ہوں کوئی جایا کھیر بھی ٹول تائی حالو سونے اسی بے حال ہو گئے کدو خیر دیدار دا پاونا اے اکھا رو دیا نو کئی سال ہو گئے اگے غیر مینو تن مار دیسی ہن اپنے غیر دے نال ہو گئے ہن تے کرم سردار تے چاہیدا اے عرض کر دیا دے چٹے وال ہو گئے بلا لو پھر مجھے رکھیا جنا ہوندا سونے کرم تیرا جنا ہوندا سونے کرم تیرا میں کوئی ہور تماشا کر جاتا جنا ہوندا سونے کرم تیرا میں کوئی ہور تماشا کر جاتا جے تو ماں ہو نہ فردو لج پالا میں ٹھوکراں کھا کھا مر جاں بہت شکریہ